يقول نبدأ بكلام متحدث، نبدأ بكلام جبته متحتم، وحتم عني جبت عيد خرج للشر، ونواني في خدم دولي ما يقدر. أنا وياه راني متخاصم، وراني طالب فيه لازم له يحضر، نبعث له مرسول يقضى له عازم ويلحق به ليه وين يصدر. قال لي أنا بك ما جيت ويبان الظالم، وماذا بك انت اللي تبدا تهدر. قلت له اسمع يا البعير لازم تفهم، وافهم روحك نور خليها تجبر. حاسي غنم فيه فلاحة تخدم، وتخدم دوك الشجور مزينها بتمر. قال لي أنا بكري كنت وحدي متنعم، ونرعى وين بقيت ما عنديش أخبار، ولا راك صحيح وطيت تنجم أخدم اللي بسال للما في يكتر. قلت له أنت رايك زين وأنا يا مسلم، وأنا ما نفهمش أنت كي تضر، ولكن أنت على حرصي تصدم، ويبدأ حرصي كل من ولا يخسر. قال لي احنا بلحق فينا اللي يبقى يدهم، وما يدهمش اللي بابك يتسكر، ولا راك تقولوا معول تخدم، اللي يخدم ما يقولش تحقر، دير الحيط ودير صورك متسقم، وحتى على العباد كي تصدر. قلت له انا يا قليل المولى قسم، واللي قصر ما عليه لا يصبر، ذلك من عباد راها تلاطم.